Hallo, mein Lieben, wie geht's euch? أهلا وسهلا بيكم ولكيتسيون 1000 من كتاب Netzwerk neu P1. عنوان الليكتسيون أو كابيتل 11 Stadt, Land, Fluss, مدينة، بلد، نهر. Stadt, Land, Fluss. Die Stadt, das Land, der Fluss, النهر. أوكي. وزي ما تعودنا من A1 اللي الحمد لله رب العالمين في فترة قليلة وصل ل100,000 وشوية، ده كرم من ربنا كبير. يعني ما أقدرش أقول غير هو توفيق من ربنا وكرم من ربنا وقبول من الله سبحانه وتعالى. أسأل الله أن يديم بيننا يعني، وسامحونا على التقصير المتعلق ببعض الجزئيات، لكن والله أنا مش حابب أطول وانا مضغوط جدا يعني. انا بس في الوقت ما بين المحاضره والتانيه بقول الحق اعمل لكم حاجه يعني. ده العهد اللي انا اخدته على نفسي امامكم، امام ربنا وامامكم يعني. über das Leben in der Stadt sprechen. الحديث عن الحياه في المدينه. über das Leben in der Stadt sprechen. einen Magazintext verstehen. فهم نص في احد المجلات. einen Bericht schreiben. كتابه نص او تقرير. einen Bericht schreiben. über lebenswerte Städte diskutieren. الحديث عن المدن التي أو الجديرة بالسكن، المدن التي تستحق الحياة أنك تعيش فيها يعني. lebenswert يعني حاجة تستحق الحياة يعني. etwas näher beschreiben. وصف شيء عن قرب. etwas näher beschreiben يعني وصف genauer beschreiben يعني وصف دقيق. in einer Diskussion vermitteln أنك تتوسط أحد أو المناقشات، أو تكون يعني تعيش حالة من النقاش في أحد الجلسات الحوارية. دي كده صور لأحد المدن. هنا برضو صور أخرى، بس هنا يعني صورة المدينة يعني. أوكي. مثلا أهو، تعالى كده نشوف مع بعض. ديس كانت في المرحلة الأولى. هنا اللي يهمني مجموعة الكلمات دي. das Angebot يعني عرض. Atmosphäre الأتموسفير المناخ اللي موجود. die Aussicht الفيو الأوتلوك الفيو Aussicht. Fußgängerzone Fußgängerzone منطقة عبور المشاة. Hochhaus بيت عالي. Bewohner ساكن. Bewohnerin ساكنة. Club نادي. Dreck اللي هي زي القمامة القذارة. der Schmutz الحاجة المتسخة الوساخة يعني. أوكي. Dreck أوكي، يعني تحسهم كده زونونيمة. der Dreck ودر Schmutz السخ أو الحاجات المتسخة يعني. دي إرهالونج الاستجمام. دي إرهالونج الاستجمام. فارتسويج مركبة زي داس أوتو كده. فوسجينجر شخص يتمشى على رجليه. فوسجينجرين سيدة تتنزه. داس أونترنيمن الشركة أو المشروع. بيرو جيبويده مبنى المكتب. كنايبة الحانة. دير فركير المرور. دي لاجة الوضع. دير لير الضوضاء. موبيليتي التنقل أو الحركة. ديرنا أخبار الجار. دير أخبار الجارة. دير ستريس الستريس. شاو فينيستا فاترينات العرض. دير شتاتايل أو فيرتل اللي هو الحي. شتاتايل أو فيرتل اللي هو الحي. das Tempo السرعة أو Geschwindigkeit الاثنين زونونيم. أوكي، عندي كذا زونونيم هنا، كذا مرادف. شتاتايل وفيرتل الاثنين معناهم واحد. تيمبو وجشفينديشكايت السرعة الاثنين معناهم واحد. das Concert الحفل. اللادن والمحل. آسف، حلو أوي اللادن والمحل. عربي ألماني عربي. دير لادن يعني المحل برضو، وداس جيشيفت برضو المحل. أوكي، الفرق بينهم إن هنا دير وهنا داس. شكرا.
einen Blog über Zürich verstehen يعني بوست عن مدينة زürich السويسرية verschiedene Empfänger schreiben okay Empfänger يعني الكثير من المستقبلين يكتبون أو الزوار مثلا ein Programm für einen Stadtbesuch erstellen يعني إنشاء عمل برنامج لزيارة المدينة وهنا في hören أوكي welche Orte إيه هي الأماكن اللي بتكون مهمة في أي مدينة für Sie مثلا تقول ich finde eine schöne Fußgängerzone wichtig ich mag interessante Geschäfte okay und gute Verkehrsmittel وسائل مواصلات جيدة ده اللي يهمك في أي مدينة إنك تلاقي منطقة للتنزه المحلات المهمة okay alles was man braucht oder sucht man in einer Stadt في مدينة مثلا gute Verkehrsmittel oder perfekt organisierte أو وسائل مواصلات منظمة perfect organisiert okay viele Schulen okay إيه اللي بيعجبك في أي مدينة؟ viele Schulen viele Krankenhäuser gute Verkehrsmittel مدارس كتير مستشفيات كتير gute Märkte أسواق جيدة gute Verkehrsmittel وهكذا ده اللي انت محتاجه في أي مدينة يعني أوكي ده اللي انت محتاجه في أي مدينة أوكي فلما تتسأل سؤال مثلا welche Orte إيه هي الأماكن in einer Stadt sind wichtig für Sie إيه الأماكن اللي بتبقى موجودة في مدينة ومهمة بالنسبة لحضرتك ich finde schöne Fußgängerzone wichtig ich mag interessante Geschäfte المحلات الجيدة gute Verkehrsmittel وسائل مواصلات جيدة viele Schulen viele Krankenhäuser مدارس مستشفيات يعني كل الأنلاgen كل المرافق Anlagen يعني مرافق okay Anlagen okay هنا بقى بيقول لي über das Leben in der Stadt sprechen الحديث عن الحياة في المدينة bist du ein Stadtmensch هل أنت إنسان مدني bist du ein Stadtmensch يعني من محبي السكن في المدينة هل أنت حضرتك واحد من دول من محبي السكن في المدينة أوكي in der Stadt oder auf dem Land leben هل أنت عايش في المدينة in der Stadt oder auf dem Land في الريف أوكي تناقش بقى واذكر الفورتايله والناchteiله أوكي هتقول لي in der Stadt man findet alles was man zum Leben oder zum täglichen Leben braucht findest du in der Stadt كل ما تريده للحياة اليومية in der Stadt gibt es Kinos, Schulen, Märkte في المدينة فيها مدارس فيها أسواق فيها محلات Geschäfte okay alles was man braucht findest du es in der Stadt okay طيب بالنسبة للناchteilen بقى in der Stadt gibt es viel Lärm في ضوضاء من ضمن الفورتايله بالنسبة للشتات مثلا viele Arbeitschancen فرص عمل Arbeitschancen in der Stadt viel ja okay aber كان Nachteile بقى viel Lärm viel Unruhe okay viel Stau زحمة in der Stadt okay ده كده als Nachteile aber meiner Meinung nach Vorteile sind mehr als أكثر من النachteile okay طب الفورتايل بتاعت das Leben auf dem Land auf dem Land findet man Ruhe الهدوء man kann in einer großen Wohnung wohnen man kann
eine Villa bauen und dort wohnt. Okay? Auf dem Land sind die Preise niedrig, الأسعار منخفضة. Auf dem Land leben die Menschen in Ruhe, الناس عايشة في هدوء. Okay? Das Leben auf dem Land ist viel ruhiger als das Leben in der Stadt. Okay? Aber Nachteile? Ach, so. أول Nachteile, die Nächte sind zu lang. الليالي بتبقى طويلة هناك. أوكي. عشان أنا لما بروح أزور أهلي هناك könnte ich nicht gut schlafen. مش بنام كويس لأن أنا مش متعود. أوكي. لأن الليل بيبقى طويل. Gibt es viele Insekten, wie Namus. Was noch? Aber es gibt Ruhe, viel du. Die Leute sind gut. Nachteile كمان. Keine viele ما فيش مدارس, keine Schulen, keine Kinos, keine Märkte. Okay. Und so. طيب هنا بقى من الهدف من البلوك ده إن في تحتيه قاعدة قبل ما نتطرق إلى القراءة وما إلى ذلك. أوكي. دلوقتي الحمد لله يعني الكلمات بقت متوفرة وكل ده. فينا قاعدة اللي هي إيه بقى؟ الارتيكل Wörter als Pronomen. عندما تستخدم الأدوات كضمائر من الآخر كده. Artikel Wörter als Nomen. Der bin ich ein Landmensch. Okay, أدي der في النكرة ein. اوكي der اهي bin ich هل أنا أهو bin ich ein سيب الدير. بس أنا عايز أقول لك إن الدير هتبقى إيه als Pronomen يعني. bin ich أنت بتسألني مثلا هل أنا إنسان ريفي؟ ja ich bin einer. وكأني بقول لك إيه أيوة أنا واحد منهم. أنا واحد من هؤلاء الناس يعني. طيب ist das dein Haus؟ هل ده بيتك؟ ja das ist meins. كان بإمكانك تقول ja das ist mein Haus. ja das ist mein Haus. أوكي. لكن أنت قلت ja das ist meins. بناء على ان الارتيكل الاصلي كان das. اوكي. الارتيكل كان das. Was für eine Stadt ist das؟ ما نوع هذه المدينة؟ Es ist keine, in der ich wohne. Was für eine Stadt ist das؟ Es ist keine. إنها ليست. يبقى أنا هنا حولت الارتيكل أو الأداة اللي هي دي إلى keine. طب في حالة البلورال بقى دي بتبقى ايه؟ welche. Interessante Leute. Hier trifft man welche. وهنا يقابل المرء بعضها. Interessante Leute. الناس المهمة. Hier trifft man welche. هنا ستقابل بعضها. اوكي. كلام جميل. هنا تاني ergänze ein اللي هي أي eine welche. أوكي. طيب als Artikelwort كأداة يعني أهو الزنجولار فورمن في ein وأينه أهي الزنجولار فورمن صيغ المفرد زي ein وأينه wir finden ergänze ein Kaffee. أوكي. هنا سنجد أي قهوة. Wir finden irgendein Kaffee. ربما سنجد قهوة. طيب في البلورال فورمن أوكي mit welche هتبقى gibt es hier irgendwelche Kaffees؟ هل توجد هنا أي قهاوي؟ أنت واقف أهو بتسأل واحد عايز تشرب حاجة بتاع. gibt es hier irgendwelche Kaffees؟ هل توجد هنا أي قهاوي يا ابن الحلال؟ gibt es hier irgendwelche Kaffees. Okay. Als Pronomen بقى formen wie ein
وأين als Pronomen Kaffee. Wir finden irgendeins. احنا سنجد أيها، بس هنا ده كده في إيه يا كابتن؟ في حالة السنجولار. أوكي. Wir finden irgendeins. سنجد أي واحدة. أي واحدة. مثلا هنا kannst du mir irgendein gutes Restaurant empfehlen؟ ممكن تنصحني بأي مطعم جيد. kannst du mir irgendein Restaurant irgendein gutes Restaurant empfehlen؟ Okay. Ja klar. Der Max Hof ist toll. ده اسم المطعم. Der Max Hof ist toll. وهكذا. Okay. Kannst du mir irgendein gutes Restaurant empfehlen؟ Ja klar, der Maxhof ist toll. اوكي يا شباب، يبقى هنا انا استخدمت الادوات كضمائر. bin ich ein Landemensch؟ ja ich bin einer. ايوه وانا واحد منهم مثلا يعني. ist das dein Haus؟ هل ده بيتك؟ ja das ist meins. was für eine Stadt ist das؟ ايه نوع المدينة دي؟ es ist keine. هي مش مدينة. Okay. In der ich wohne مثلا. Interessante Leute. Hier trifft man welche. هنا ستقابل بعضها. وصلت يا بيه؟ فهمت يا معالي الرئيس؟ اوكي. طيب نفس الكلام على ارجند اين اللي هي اي. ارجند اين اي. ارجند welche برضو اي. بس ارجند اين مع الدير والداس. ارجند اين مع المؤنث. اوكي. اما ارجند welche مع البلورال هي كلها بمعنى أي. اتفقنا؟ wenn die Stadt erwacht. عندما طبعا هتقول لي طب ما قريتش النص ده ليه؟ أقول لك والله أنا ما في وقت. أنت ممكن تبقى تقراه. bist du ein Stadtmensch؟ هل أنت من محبي؟ ممكن أقرا معاك فقرة أو اتنين. lebt ihr lieber in der Stadt oder seid ihr Landmenschen? Was ist für euch wichtig? Ich studiere in einer großen Stadt und kann mir kein anderes Leben vorstellen. Interessante Leute, hier trifft man immer welche. Ich brauche diese Inspiration. أنا محتاج هذا الإلهام. أوبس اخص عليك. حاضر يا باشا. Okay. Hier ist Tag und Nacht etwas los. هنا ليل ونهار في جديد. irgendein tolles Konzert. في أي وقت في حفلة. irgendein في وقت ما في أي وقت هتلاقي Konzert oder Kulturfest. kann man immer besuchen. Was ist das bei euch؟ إيه الوضع عندك؟ تعال ناخد واحدة كمان. Landmensch. Anscheinend bin ich einer. من الواضح ان انا واحد منهم. ادي اينر يا سيدي اللي اتكلمنا عنها. bin ich einer. Okay, ich wohne und arbeite zwar in der Stadt, aber mir ist es hier eigentlich immer zu laut und stressig. Am Wochenende fahre ich immer aufs Land. an irgendeinen einsamen See. إلى بحيرة. إلى أي بحيرة وحيدة. zum Baden للاستحمام. oder in den Wald. Dort ist auch keiner. Okay. هناك مفيش حد. dort أهو ist auch keiner. هناك لا يوجد. ده مش stört. لا يوجد أحد يزعجني. الشخص اللي يزعجني مش موجود. und ich kann die Ruhe genießen وأستمتع بالهدوء. Okay. Ich möchte nicht in der Stadt wohnen. مش عايز اسكن في مدينة. Ein schönes Haus, بيت جميل بجارتن. Ich kann sagen, das ist meins. هذا ملكي بيتي. Das könnte ich mir in der Stadt gar nicht leisten. مش هقدر انجز ده كده في المدينة. Überhaupt kostet in der Stadt alles mehr. Okay. Und in irgendeiner kleinen Wohnung im Zentrum möchte ich auch nicht leben. مش عايز أعيش أنا في بيت صغير.
في وسط البلد يعني. Sicher hat die Stadt auch Vorteile, aber ich bleibe lieber in meinem kleinen gemütlichen Dorf. Hier sprechen viele Leute noch Dialekt. Okay, بيتكلموا لهجة أخرى يعني. لهجة إيه؟ Jeder kennt jeden. كل واحد يعرف التاني. Und wir helfen auch uns gegenseitig ونساعد بعضنا البعض. وهكذا يا صديقي. Wenn die Stadt erwacht, عندما تستيقظ المدينة. Wenn die Stadt erwacht. Morgens um 5 صباحا في حوالي 5. هنا بقى كل واحد بيحكي قصته. بس هنا تعالى كده الهدف من ده ايه بقى؟ الهدف يا سيدي عندما تستخدم الصفة كاسم. عندما تستخدم الصفة كاسم. اوكي؟ طيب عندما تستخدم الصفة كاسم ايه الحل يا هير محمد؟ ولا اي مشكلة. اهو هنا حضرتك بتعربها بس الاسم ده بيعرب اعراب الصفة. اوكي بص سيادتك معايا. der Obdachlose اللي هو الانسان الذي بلا مأوى. der Obdachlose ein Obdachloser Mann. اوكي طب هنا في حالة النكرة ein يبقى هياخد ايه ار. die Angestellte Bäckerin الموظفة eine Angestellte. die Verletzten الجرحى verletzt. Adjektive اهو. اوكي عندما تستخدم يعني بترجمة كده بدون بقى ايه فزلكة يعني. عندما تستخدم الصفات كأسماء تأخذ نفس نهاية الصفة التي تأتي قبل الاسم وهذا ما حدث. عندما تستخدم الصفة تمام كاسم تمام بينطبق على الاسم ده اللي كان ينطبق على الصفة. تعال معايا كده. تعال اطلعها لك من هنا. تعال كده اهي في نص اهي. Morgen von Uhr im allgemeinen Krankenhaus. Bepfleger الممرض Förde Ziegler ist es seit من بدأ الشيشت النحت الشيشت بتاعه من الساعة 9 im Dienst. اوكي noch ولسه في نص ساعة حتى يجي زميله اللي هو بتاع الفرühschicht بتاع الفترة الصباحية. Die Nacht war wie so oft unruhig. الليلة كانت كالمعتاد ليست ليلة هادئة. Zwei Patienten hatten Probleme. 2 من المرضى كان عندهم مشاكل. Einer hatte nach einer Operation plötzlich höheres Fieber. واحد بعد عملية جراحية جاله سخونية جامدة. Ein anderer hat mich sicher 10-mal gerufen, نادى عليه 10 مرات. Und in der Nacht gab es in der Innenstadt einen schweren Unfall. كان في وسط البلد فيه أو داخل المدينة فيه حادثة صعبة. Und mehrere دي يا سيدي اهي verletzt اللي جرحى. اوكي ما هي verletzt يعني مجروح. ماشي يا جريت منك ليه. اوكي wurden eingeliefert وصلوا المستشفى. Also ein ganz normaler Nachtdienst. Förde beginnt jetzt alles für die Übergabe vorzubereiten. بيرجع كل حاجة مكانها بقى. الساعة 7 ist seine Schicht zu Ende. هيخلص الوردية بتاعته. اوكي die Schicht الوردية zu Ende und hat Feierabend. خلاص بقى فري خلص شغل يتكل الله يروح بقى عشان ايه يريح ويجي بعد الظهر. انا بدور لك مثلا ما هي اهي der Auszubildende المتدرب اهو. اوكي اهي der Auszubildende اهي. تعالى 5 Angestellte 5 موظفين. اوكي هنا انا بستخدم يا جماعه الصفات als Nomen وينطبق على النومن في الحاله دي ما انطبق على الصفه من النهايه وما الى ذلك. هنا مثلا في وجود اداه التعريف الصفه بيبقى اخرها ايه. طيب في وجود اداه النكره الصفه بتاخد الايه ار بتاعه الاداه وما الى ذلك. تمام. اوكي das große Tor wird geöffnet. المهم
أنا بدور لك هنا أهي تعالى كده ein Obdachloser mit seinem Schlafsack hinein. لما عربية النظافة حاطت الراجل اللي هو الذي بلا مأوى بالشلافزاك البتاع اللي بينام فيها ويقفلها بالسوست دي، ما خدوش بالهم، رموه في العربية فكروه مل قمامة. المهم بص، جيت ein Obdachloser، خلاص كبرت الحرف الأول وأعطيت للصفة ER في الآخر، تمام، بقت نومن يا كابتن، وهكذا وهكذا. مثلا لما أجي أقول لك إيه، طيب تعالى هنا lesen Sie ده هنا richtig falsch ein أهو نيك ein Bekannter أحد المعارف von mir ist Angestellte bei der Post. Okay, er ist Sozialarbeiter und betreut Jugendliche. شد Plural. Gestern habe ich mit einer Verwandten معي الله ليه؟ لأن أنا بعامل النومن ده كأنه صفة، بس هو نومن هنا، وطالما الداتيف ظهر هنا بدل الصفة إيه؟ أهي Sie arbeitet auch mit Jugendlichen. Pluraldativ. Okay, Pluraldativ. Über Lebenswerte Städte diskutieren. الحديث عن المدن التي تستحق الحياة. Lebenswerte Städte. Okay, Lebenswerte Städte. المدن التي تستحق الحياة أو تستحق الحياة. Was macht eine Stadt lebenswert؟ إيه اللي بيخلي المدينة جديرة بالحياة؟ Okay, sprecht ihr zusammen? Okay, sammeln Sie in Gruppen. Welche 5 Punkte؟ إيه أهم 5 حاجات اللي تخلي هذه المدينة جديرة إنك تعيش فيها؟ هتقول والله Dienstleistungen الخدمات. أوكي، Dienstleistungsbereich مجال الخدمات الموجود. أوكي، gibt es gute Verkehrsmittel, gibt es gutes Netz شبكة نت كويسة, gibt es Märkte, Schulen, Läden, Geschäfte, كل دي حاجات. اوكي، guter Strom كهرباء جيدة، يعني كل دي اهي. was macht die Städte attraktiv؟ ايه اللي بيخلي المدن attraktiv جذابة attraktiv. اوكي يا مان. wie gut man in einer Stadt lebt، ازاي تعيش بشكل hängt von vielen Faktoren ab، بس كده يتعلق بحقائق كثيرة je nach Lebenssituation، كلها حسب الموقف الحياتي. ist für jeden Mensch etwas anders wichtig. das internationale Unternehmen كيسي، المشروع العالمي الدولي كيسي، اوكي، hat 40 Städte weltweit ausgewählt، اختار 40 مدينة حول العالم und ihre Lebensqualität untersucht وفحص الليبنسكواليتي، كواليتي الحياة المدن. dabei stand die Work-Life-Balance. واو، اللي هو الورك لايف بالانس اللي هو مسار العمل او الورك لايف ستايل. اوكي، im Vordergrund في المقدمة. 20 Aspekte zu 3 thematischen Gruppen wurden von Fachleuten bewertet. bewerten يعني قيمت، يعني drei thematischen Gruppen، 3 مجموعات للمواضيع نوقشت أو قيمت من قبل المتخصصين. Intensität der Arbeit، Intensität كثافة، اوكي اوكي الشغل. Institutionen in der Gesellschaft، المؤسسات داخل هذا المجتمع. und die Lebensqualität der Stadt والليبنسكواليتي للحياة داخل هذه المدينة. Für die Intensität der Arbeit wurden nicht nur Daten. Okay,
أو شدة العمل، قوة العمل، wurden nicht nur Daten zur Arbeit gesammelt. لم تجمع فقط بيانات wie viele Stunden. Okay. wie viele Stunden كم ساعة معايا. wie viele Stunden Arbeitszeit sind pro Woche vorgeschrieben. يعني تشتغلها في الأسبوع. sondern auch weitere Aspekte. جوانب أخرى. wann beginnt man durch den Arbeitstag. شباب أنا بستأذنكم 1 minute بس. 1 minute دي واحدة وأرجع لكم تاني. ثانية واحدة. اوكي يا شباب، المهم يعني ده كده يعني يا ريت النص ده تقروه كويس. احنا قلنا ايه وصلنا لفين، ولا هكمله معاكم عادي. ايه اللي كمان ايه الجوانب الاخرى؟ sondern ايوه sondern auch weitere Aspekte. wann beginnt durchschnitt Arbeitstag امتى بيبدا يوم العمل. wie hoch ist die Arbeitslosigkeit، ما مدى البطالة الموجودة في هذه المدينة. wie lange dauert der Weg zur Arbeit، بتاخد وقت قد ايه الشغلة. Gesetze، القوانين. die jeweiligen Staaten spielen da natürlich eine wichtige Rolle. القوانين اللي كل الدول بتلعب دور كبير جدا، لكل الدول بتسنها. sie legen fest. Okay. Festlegen يعني يثبت. wie viel Anspruch man auf Urlaub oder Elternzeit hat. wie viel Anspruch. كلمة Anspruch الحق أو المطالبة. كم لك من الحق أو المطالبة في أجازة أو أجازة رعاية أطفال. auch für die Institutionen der Gesellschaft، بالنسبة لمؤسسات المجتمع، sind politische Entscheidungen، القرارات السياسية. Okay, und die gesetzliche Sicherheit ausgibt. Und die Sicherheit, und die gesetzliche Situation wichtig. Dabei wurde berücksichtigt, وهنا روعية، wie viel der Staat für Bildung, Gesundheit und soziale Sicherheit ausgibt. ausgeben يعني ينفق. الدولة بتصرف قد ايه على für للتعليم، الصحة، الأمان الاجتماعي. Und welche Möglichkeiten der Kinderbetreuung es gibt. ايه هي إمكانيات رعاية الأطفال. Andere Fragen dazu كانت ob es gute kostenlose Schulen، هل في مدارس فري مجانية كتيرة und Hochschulen gibt، مدارس عليا، oder ob alle Personen Zugang zum Gesundheitssystem haben. Zugang كان من ضمن المعايير برضو ob alle، هل كل الأشخاص عندهم القدرة في الوصول Zugang، هل لديهم القدرة في الوصول إلى اللي هو Gesundheitssystem، النظام الصحي. طبعا. nicht vergessen worden auch gesellschaftliche Werte. وما ننساش nicht vergessen القيم الاجتماعية. wie sieht es mit der Gendergerechtigkeit aus؟ كم أيوة إيه شكل العدالة mit der Gendergerechtigkeit aus؟ كيف تبدو العدالة؟ wie ist die rechtliche und soziale Situation für Diversität؟ ما هو wie ist die rechtliche، كيف يكون الموقف، ما هو الموقف القانوني والاجتماعي للتنوع für Diversität؟ Die letzte Gruppe أثر مجموعة موضوعات نوقشت أو من ضمن المعايير التي وضعت eigentliche Lebensqualität der Stadt،
Lebensquality مستوى الحياة. Da ging es وهنا da ging es وهنا دار الموضوع Themen wie Sicherheit وهنا من ضمن الموضوعات التي نوقشت موضوع Themen okay wie Sicherheit und das Angebot im öffentlichen Verkehr وإيه المعروض في وسائل النقل العام. Okay. Andere Fragen waren أسئلة أخرى زي كانت إيه بقى؟ Wie viele freie Flächen؟ ما هي كم عدد المساحات الخالية؟ öffentliche الأماكن العامة. So viel Grünflächen المساحات الخضراء und Parks gibt es in der Stadt. Wie ist die Qualität؟ حتى تخيل أنت Quality الهواء الموجود. Wie gut sind die Möglichkeiten für Freizeit und Fitness? Diese Punkte betreffen ausschließlich jeweilige Stadt. betreffen يعني تناقش تتعلق بكل حاجة بأي مدينة. Unter den 10 lebenswerten Städten befinden sich 4 Städte aus. يعني بقول لك ايه؟ ضمن بين أكثر 10 دول تستحق 10 مدن بين ال10 مدن اللي هي تابعة وداخلة ضمن التصنيف العالمي 4 مدن موجودة في ألمانيا والنمسا وسويسرا. 4 مدن موجودة في الشتيت يعني أعتقد ألمانيا داخلة بمنشن وهامبورغ تقريبا أو برلين. اوكي يا شباب بس مش راجعين. Relativsätze mit was und wo جمل تاني. هنا was يا شباب مش أداة استفهام بمعنى ما أو ماذا. هي was bezieht sich auf ganze Satz بتعود على جملة كاملة oder auf Pronomen wie alles اوكي أو ضمير زي alles كل شيء. etwas شيء ما nichts nothing oder das. Wo bezieht sich auf Ort على مكان. Okay. Ich finde alles interessant. مثلا ich finde alles interessant. Was ich für leben möchte. أنا شايفة كل حاجة مهمة. Was ich fürs Leben brauche. لكل ما أحتاجه للحياة. Okay. أهو مثلا ich möchte in einer Stadt wohnen. أنا عايز أسكن في مدينة. Wo ich Ruhe finden. حيث أجد الهدوء. Okay. In meiner Stadt gibt es nichts. في مدينتي. In meiner Stadt gibt es nichts. ما فيهاش حاجة. Was ich suchen möchte. Okay. In meiner Stadt gibt es nichts. Was ich davon träume. مدينتي ما فيهاش حاجة من اللي أنا بحلم بيها. Okay. Ein schöner Ort ist für mich مكان جميل بالنسبة لي ist für mich wo ich gut fühle حيث أشعر أن أنا بخير. gibt es viele Plätze. مثلا in Alex gibt es viele Plätze فيها أماكن كتير جدا wo man sich erholen kann حيث يستطيع المرء الاستجمام. mir gefällt es vieles nicht was man verzichten kann يعني. mir gefällt vieles nicht. أنا ما بتعجبنيش حاجات كتير. mir gefällt vieles nicht was ich als nicht notwendig ist يعني أكثر من الضروري أنا مش لازمني يعني. أوكي هنا هو مثلا تعالى هنا كده جمل تانية اهي. dort wo ich wohne هناك حيث أنا بص بتعمل طبعا هنا Nebensatz اهي. arbeitet man im Durchschnitt länger als in anderen Städten. الواحد بيشتغل كتير أكثر من المدن الأخرى. die Stadt tut auch etwas für ärmere Menschen. المدينة بتعمل حاجة للناس الفقراء für
ärmere Menschen. Was ich sehr wichtig finde, مما أراه وهذا ما أراه مهما. Okay. Ich lebe gerne in einer Stadt. أنا بحب أسكن في مدينة. Wo der Arbeitstag nicht so früh beginnt. حيث إن اليوم ما بيبدأش بدري. اتفقنا؟ Das, was eine Stadt im Ranking attraktiv, اللي بخلاها في التصنيف macht, kann für die Menschen auch Nachteile bringen. ممكن يكون بالنسبة من المساوئ. يعني اللي بيخلي مدينة في تصنيف جذابة في التصنيف يعني ممكن يكون مش حلو الناس تانية. هنا بص سيادتك، هنا بص معايا. was عملت ايه؟ Nebensatz. wo عملت ايه؟ Nebensatz. das Wetter ist nichts. طقس مش ولا حاجة. لا يقيم يعني. was im Ranking gewertet wird. الطقس من الحاجات التي لا تقيم. يبقى wo يا بي وفاس هنا استخدم كريلاتيف زيتس وبيعملوا نيبن زيتس. انا هنا دي حته حلوه قوي. ريديميتل auf Standpunkte eingehen. Standpunkte اللي هو التعريج او التعليق او التطرق، الدخول الى وجهات النظر. اوكي. اللي هو das ist nur ein Aspekt. هذا جانب. man muss auch daran denken حيث يتوجب على المرء أن يفكر فيه. das كذا وكذا. wir müssen da auf mehrere Aspekte achten. يجب أن نضع في الاعتبار جوانب عديدة وكده يعني. das sind interessante Punkte. هذه جوانب مهمة. aber es fehlt meiner Meinung nach okay كذا كذا وكذا. هنا vermitteln. Ich glaube, Sie sehen nur eine Seite. ده هنا التعقيب بقى. Okay. Ich glaube, Sie sehen nur ein. انت باصص من جانب واحد بس. Wichtig ist auch, was فلان الفلاني gesagt hat. Haben Sie auch ein konkretes Beispiel dafür? هل لديك مثال ملموس على ذلك؟ Welche Lösung schlagen Sie vor? تقترحه حضرتك. Okay. Ich denke, Sie haben beide alle zum Teil recht. وهكذا. Das gebe ich total recht. Auch gebe ich Ihnen recht. Okay. Lassen Sie uns bitte ausreden. War noch nicht fertig. Sie wurden unterbrochen. Unterbrechen يعني قاطع الشخص وبيتكلم. Unterbrochen قطع. Was wollten Sie noch sagen? اللي حضرتك كنت عايز تقوله. دي حاجات خاصة بالأوسسprache. اسمعها. Okay. In Zürich. في ein Blog über Zürich verstehen. فهم نص عن مدينة زيورخ السويسرية. Okay, meine ersten Tage in Zürich. أيامي الأولى في Zürich. Meine ersten Tage in Zürich. الله. النص ازاي تحطه على تشات جي بي تي يطلع لك البار شارتس بتاعته، يطلع لك النوم لوحديها، يطلع لك الفوكاب لوحديها، وهكذا يا سيدي إلى آخره. كده تقريبا وصلنا لنهاية الكابيتل أو الليكسيون. يا ريت لو تقدر تتفرج على الفيديوز والحاجات ديت تبقى أنت كده عملت عمل رائع جدا جدا جدا. في ليبن داون. إلى أن نلتقي في الفيديو إن شاء المولى الكريم.